اسلام آباد پولیس کی جانب سے بلوچ خواتین پر تشدد کے خلاف ٹنڈو الہ یار میں بھی بلوچ برادری کی جانب سے بلوچ کالونی سے لیاقت گیٹ تک احتجاجی ریلی نکالی گئی، جس میں درجنوں افراد نے شرکت کی۔ ریلی کے شرکا کا کہنا تھا کہ بلوچ خواتین اپنے حقوق کے لیے سڑکوں پر نکلی ہیں۔ اسلام آباد میں بلوچ خواتین اور بچوں پر تشدد کیا جا رہا ہے۔ بلوچ قوم ایک پرامن اور مہمان نواز قوم ہے۔ بلوچوں کے ساتھ ناانصافی ہو رہی ہے، بلوچوں کی لاشیں مل رہی ہیں۔ اگر وہ گناہ گار ہیں تو انہیں عدالت میں پیش کیا جائے۔ بلوچ قوم خواتین پر تشدد کسی صورت برداشت نہیں کرے گی۔ ما نوکیں دور ءِ فرزندیں، ما ظلم نہ منیں راج ءِ سرا۔ مرچیگیں مئی ریلی جو بلوچ اتحاد اور بلوچ ایجوکیشن فاؤنڈیشن ءِ معرفت ما وتی گوار، وتی ننگ، وتی بازو ماہرنگ بلوچ ءِ حمایت ءِ واسطہ کشتا۔ صرف اور صرف مئی ہمے مطالبہ ایں کہ ماہرنگ بلوچ ءَ انہیں جو تشدد بوتا، اسلام آباد ءَ جو روڈانی سرا گھسیٹگ بوتا، آئی ءِ ما پرزور مذمت کنیں۔ ما صرف اے باور کنیں کہ پاکستان ءِ پرچم مئی گون ایں، ما وفادار پاکستانی ایں۔ مئی آبا و اجداد ءَ بچا چاکر اعظم بوت، آئی ءَ ہم پاکستان ءِ واسطہ، پاکستان ءِ آزادی ءِ واسطہ انگریز فوج ءَ انہیں جنگ کو، خان آف قلات ءَ قائد اعظم قتل کت کہ آئی ءَ انہیں علاقی کو پاکستان ءَ گنا، لیکن مرچی مارا نہایت افسوس کے ساتھ گوشگ پڑ گئے کہ مرچی بلوچاں غدار قرار دیگ بہ گئے، بلوچانی جو ہستے مسخ شدہ لاش مل گیا، بلوچانی چچرا لاش مل گیا۔ نا، اے ناانصافی بند بیگ لوٹی۔ اگر کسے مجرم ایں تو آئی ءَ کورٹ ءِ معرفت پیش بکا، کورٹ ٹرائل بہ بی۔ اگر کورٹ ثابت کاں کہ آئی مجرم ایں یا آئی ملزم ایں تو آئی ءَ باقاعدہ احتساب بہ بیتے۔ بصورت دگر مرچی ما وتی گوار ماہرنگ بلوچ ءَ یقین دہانی کنانے کہ ٹنڈو الہ یار ءِ تیوگیں بلوچ تئی گونیاں، تو قدم بڑھا، انشاءاللہ ما تئی گونے ہستے، بئے انشاءاللہ رہے۔ انہوں نے مزید کہا کہ ماہرنگ بلوچ سمیت دیگر ماؤں بہنوں پر تشدد بند کیا جائے، سپریم کورٹ از خود نوٹس لے کر بلوچوں کو انصاف فراہم کرے۔ ناظم خانزادہ، وش نیوز، ٹنڈو الہ یار۔